کہ حق بیانی کے لیے کیوں کوئی تیار نہیں، حق بیانی کے لیے کیوں کوئی تیار نہیں، کیا زمانے میں کوئی میسم تمار نہیں، حق بیانی کے لیے کیوں کوئی تیار نہیں، کیا زمانے میں کوئی میسم تمار نہیں۔ شیر زمان فرمائے کہ سینکڑوں ہاتھ اٹھاتے ہیں علم غازی کا، کون کہتا ہے کہ بازو علمدار نہیں۔ آئیے حضرات گزارش کی جاتی ہے جناب مسرت لکھنوی صاحب سے تشریف لائیں، آپ حضرات با آواز بلند نعرہ صلوات وسلم کا استقبال کریں جناب۔ کہ جو بھی مولا کی محبت میں جیا کرتے ہیں، جو بھی مولا کی محبت میں جیا کرتے ہیں، وہ زمانے میں بسر شان رہا کرتے ہیں، وہ زمانے میں بسر شان رہا کرتے ہیں، اور آل احمد کی سخاوت کا نا عالم پوچھو، آل احمد کی سخاوت کا نا عالم پوچھو، بالوں پر اہل فلک کو یہ عطا کرتے ہیں، بالوں پر اہل فلک کو یہ عطا کرتے ہیں، اور کوئی بھی نیک عمل کام نہیں آ سکتا، کوئی بھی نیک عمل کام نہیں آ سکتا، دشمن فاطمہ دوزخ میں جلا کرتے ہیں، دشمن فاطمہ دوزخ میں جلا کرتے ہیں، اور رتبہ بنت نبی بانی اسلام سے پوچھ، رتبہ بنت نبی بانی اسلام سے پوچھ، جن کی تعظیم میں خدا آپ اٹھا کرتے ہیں، جن کی تعظیم میں خدا آپ اٹھا کرتے ہیں، اور زندگی خدمت مولا میں گزرتی جائے، زندگی خدمت مولا میں گزرتی جائے، ایک عرصے سے مسرت یہ دعا کرتے ہیں، ایک عرصے سے مسرت یہ دعا کرتے ہیں۔ ایک نعرہ صلوات، نظم پیش خدمت ہے خطیب اکبر کو، جس کا عنوان ہے آہ خطیب اکبر۔ عشق شبیر میں سرشار خطیب اکبر، عشق شبیر میں سرشار خطیب اکبر، و ذکر شبیر کا معیار خطیب اکبر، ذکر شبیر کا معیار خطیب اکبر، ممبر شاہ خدا ڈھونڈ رہا ہے تجھ کو، ممبر شاہ خدا ڈھونڈ رہا ہے تجھ کو، اور یاد کرتے ہیں آزادار خطیب اکبر، یاد کرتے ہیں آزادار خطیب اکبر، اور چھوڑ کر دارے فنا گئے جنت کی طرف، چھوڑ کر دارے فنا گئے جنت کی طرف، پا گئے شاہ کا دربار خطیب اکبر، پا گئے شاہ کا دربار خطیب اکبر، پوچھ لو ممبر شبیر
गवाही देगा। पूछ लो मिंबरे शबीर गवाही देगा। सहलो आसान थी गुफ्तार खतीबे अकबर। सहलो आसान थी गुफ्तार खतीबे अकबर। और तेरी मेहनत का सिला देंगी यकीन है मुझको। तेरी मेहनत का सिला देंगी यकीन है मुझको। दुख्तरे अहमद मुख्तार खतीबे अकबर। दुख्तरे अहमद मुख्तार खतीबे अकबर। कौम को भाई को बेटों को मिले सब्र जमीर। कौम को भाई को बेटों को मिले सब्र जमीर। बतूफैले शह अबरार खतीबे अकबर। बतूफैले शह अबरार खतीबे अकबर। और नाम अतहर था मिली फिक्र भी पाकीज़ा सिफत। नाम अतहर था मिली फिक्र भी पाकीज़ा सिफत। और कितना अच्छा मिला किरदार खतीबे अकबर। कितना अच्छा मिला किरदार खतीबे अकबर। नसर के साथ गमे आले पयंबर के लिए। नसर के साथ गमे आले पयंबर के लिए। याद थे कितने ही अशआर खतीबे अकबर। याद थे कितने ही अशआर खतीबे अकबर। मजलिसे आले पयंबर में मसरत होंगे। मजलिसे आले पयंबर में मसरत होंगे। आशिक़े हैदर करार खतीबे अकबर। आशिक़े हैदर करार खतीबे अकबर।